لو عملت فيديو بمونتاج مذهل، صورة مصغرة ولا أروع، عنوان يخطف، وقمت بنشر الفيديو وذهبت للنوم وكانت أحلامك كلها الفيديو راح يجيب 1,000,000 مشاهدة وأكثر، وصحيت من النوم ورحت لجوالك والفيديو جاب 200 مشاهدة، 100 مشاهدة، 10 مشاهدات، وخلاص قررت انك تبطل اليوتيوب. اقول لك وقف، هناك خلل في قناتك، وهذا الخلل هو ال shadow ban. اليوتيوب عامل لك حظر مخفي. ولكن ما هي اسباب هذا الحظر المخفي؟ هناك 5 اسباب لل shadow ban. اول سبب مخالفة ارشادات المنتدى. لا تقم بنشر اي محتوى حساس او محتوى يحتوي على عنف، اي محتوى ضد اليوتيوب لا تقوم بنشره. والسبب الثاني كتابة عناوين مضللة واضافة الكثير جدا جدا من الكلمات المفتاحية والهاشتاجات في الوصف. هذا غلط. راجع كل فيديوهاتك وقوم بإزالة العناوين المضللة والكلمات المفتاحية والهاشتاجات، واعمل لك 15 كلمة مفتاحية، 4 هاشتاجات أو 5 هاشتاجات، وعنوان يحكي الفيديو الخاص بك. لا نريد مخالفة يوتيوب. السبب الثالث شراء المشتركين أو تبادل الاشتراكات أو نشر فيديوهاتك في جروبات واتساب، تليجرام، فيسبوك، أي مكان. هذا غلط جدا. والسبب الرابع تغيير محتوى القناة. إذا كان محتوى قناتك ألعاب وقمت بتغيير المحتوى إلى محتوى الطبخ، بهذا الشكل اليوتيوب راح يقترح فيديو الطبخ بالمحتوى الجديد لجمهورك السابق وهو جمهور الألعاب، وجمهورك ما راح يشاهد الفيديو لأنه مهتم بمحتوى الألعاب، واليوتيوب راح يفهم هذا الشيء بشكل خاطئ وراح يتوقع أن الفيديو سيء أو فيه شيء المشاهدين ما يحبون انهم يشوفونه، وبهذا راح يعمل لك حظر مخفي. لهذا أنا أقول لكم دائما تخصصوا في محتوى ولا تنشروا أي محتوى آخر. والسبب الخامس الانقطاع فترة عن النشر. السحبات خطيرة جدا لأنها تدمر القناة حرفيا. اليوتيوب يعتقد أن صاحب القناة خلاص بطل النشر لأنه لم يعد مهتم باليوتيوب، فاليوتيوب يعمل لك حظر مخفي. والآن يا علي خلاص عرفنا الأسباب، الآن أعطنا حلول ال shadow ban. راح أعطيكم الحلول، لكن قبلها كيف تعرف أن قناتك عليها shadow ban؟ ببساطة مشاهداتك صفرية، اليوتيوب لا يقترح فيديوهاتك نهائيا. إذا وجدت هذه الأشياء في قناتك اعرف أن فيها shadow ban. والآن راح نعطيكم حلول ال shadow ban. وأول حل من حلول ال shadow ban تحسين نسبة النقر إلى الظهور حتى يظهر الفيديو الخاص بك في المقترحات. ونحتاج أولا إلى عنوان عليه منافسة قليلة جدا حتى تكون هناك فرصة لظهور قناتك التي عليها حظر مخفي. وعشان نحصل على عنوان فيه منافسة قليلة جدا نحتاج إلى استخدام أداة vidIQ، رابطها في الوصف. ادخل إلى الأداة وادخل إلى هذا المكان QR وراح تظهر لك هذه القائمة. هنا اكتب عناوين، جرب الكثير من العناوين، أي عنوان عليه منافسة قليلة 36، 35، وهنا المنافسة 7، 8، 12، 15. بهذا الشكل العنوان جيد. قم بلصق العنوان على الفيديو الخاص بك، لأن بهذه الطريقة راح تكون في منافسة لظهور قناتك اللي عليها حظر مخفي. ولكن عندما تكتب عنوان هكذا بدون استخدام هذه الأداة، العنوان راح يكون عليه منافسة شديدة جدا، وبهذا ما راح تظهر قناتك من بين القنوات الكبيرة. والآن بعدما قمنا بلصق العنوان اللي عليه منافسة قليلة وضمننا ظهور الفيديو في المقترحات، نحتاج إلى صورة مصغرة حتى تخلي المشاهد ينقر على الفيديو الخاص بنا. والحل الثاني الانتظام في النشر. أريد منك أن تعمل جدول وتنشر فيديو مثلا كل 5 أيام، وتقوم بالانتظام على هذا الجدول لمدة شهر على الأقل، وأضمن لك أن قناتك راح تخرج من الحظر المخفي وراح تكون أقوى من السابق. والحل الثالث تفاعل مع جمهور. قم بالرد على التعليقات، قم بنشر منشورات. لازم تتفاعل مع المشاهدين، لأن الخوارزميات عندما تشوف أن هذه القناة نشطة، وبهذا راح تقوم بإزالة الحظر المخفي من قناتك. والحل الرابع نريد زيادة ال watch time. نريد المشاهد أن يشاهد لك الفيديو كامل، لأن عندما يدخل المشاهد للفيديو ويخرج بسرعة هذا راح يعطي انذار سيء لليوتيوب، وبهذا راح يحظر الفيديو الخاص بك. إذا أكمل المشاهد مشاهدة الفيديو الخاص بك هذا راح يعطي إشارة جيدة لليوتيوب، وبهذا الخوارزميات راح تقوم بإزالة الحظر المخفي عن قناتك. وكيف راح المشاهد يشاهد الفيديو كامل؟ عن طريق المونتاج والسرد. وإذا حابين إني أعمل لكم فيديو عن المونتاج اكتبوا لي تحت. وفي ملاحظة أخيرة، في 5 إعدادات إذا ما كانت موجودة في قناتك صعب قناتك تخرج من ال shadow ban وصعب ترتفع ولو بقليل، ولكن أنت محظوظ جدا. أنا عملت فيديو عن هذا الموضوع وهذا الفيديو ظهر أمامك، ضروري تشاهد. ولا تنسوا ال like والاشتراك، وفي أمان الله.